جی یہ مولا رضا علیہ السلام کے سین کا رات کا منظر ہے جی ہوا بہت تیز چل رہی ہے السلام علیکم یا مولا رضا ہے السلام علیکم یا مولا لا يحشر المال إلا على ما مات عليه ولا يمت إلا على ما مات عليه أنتم إن محمد كان سيدا بشيء جي يه مولا رضا علیہ السلام مار يهر كاس سين کا حرم انبسان حرمان يهود حرم کے سين میں او يهر صوفي يقين امرا جهود زیارت کا سين مولا رضا علیہ السلام